السلام عليكم الاخوان، بونجور ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. جينا كما صارت العاده باش تشوفوا الكينتي نتاع غدا اللي يكون فوندرودي لو 14 ماي 2021 مع 3:30 توقيت المغربي. لا كورس فانسن ديبار اوتوستار 2100 متر، 58,000 ديال الاورو. باري فانسن. غادي تكون هادو سبارتون. قررت باش ندير لكم ورقه والسيلو كما صارت العاده من قبل، ونشوفوا ايطاب بار ايطاب وعود بعود، ومع من خاسر ومع من رابح، ونحاولوا نخرجوا لا باز نتاعنا اللي غادي نلعبوا بها غدا ان شاء الله. On commence notre quintet avec le numéro 1, c'est Chrono d'Améline. Déféré des 4, l'entraîneur Michel, le driver 10 millions, on garde 9 ans, 8e distance, 9e, 4e et 9e. Pour moi, le numéro 1 qui بقى خاسر مع الكات بوحدو، و عنده واحد لا كورس اللي هي داير فيها 4 في لوتوستار اللي غادي نحترموه عليها، غنديرو ليه واحد خانه بوحدو في اتونسيون. Le numéro 1 c'est pour attention. Et on continue avec le numéro 2, c'est Bel R. L'entraîneur Boisse Martel. هذاك الان تخسر عليه 12 درهم ويموت عاوتاني في خطره باش نكونوا واضحين فيه. هاد بيل ار دافيري دي 4 اون غارد 10 ans. L'entraîneur Boisse Martel, le driver c'est net, distance 0 8e 9e distance في المونتي 0 في لا ميزيك نتاعو. هنا كما كنشوفوا كيبقى خاسر مع 5 و 9. pour moi c'est mort. Et on continue avec le numéro 3, c'est Copsy. L'entraîneur Locno, Dominique Locno, déféré de 4, le driver Guillermini. كما كنشوفوا هاد العود كيبقى خاسر مع 8 ورابح 8. pour moi 3 c'est un outsider. غناخدو لكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est Saidat Again. Déféré de 4, on garde 10 ans. L'entraîneur Gop, le driver Anthony Barrière, كتبقى عنده 4e 3e et 1 7e في المونتي، 0 6e 0 3e في لا ميزيك نتاعو. كما كنشوفوا هاد العود كيبقى رابح الواحد مالغري لاج ديالو. غادي ناخدو لكم كاوتسايدر. le numéro 4 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 5, c'est Elena de Quattro. هاد الفيميل راه معروفة de 4 ans ديال كينتيات. l'entraîneur Soleil, le driver Eric Raffin, 2e 9e premier 6e 2e في لا ميزيك نتاعو. عندها واحد 4e هنايا. بين لي كورس اللي دايره راه ما خاسره مع حتى شي عاود في 2100 متر. اللي لقيت عليها ضربه 6 و 10 في 2100 وضربه 8 في 2700. pour moi Elena de Quattro c'est un favori اللي غادي نحطو لكم هنا. le numéro 5 c'est un favori. Et on continue avec le numéro 6, c'est R. Delios. L'entraîneur Arel, le driver Lagadec. Distance 4e 5e 5e 0 4e. بالنسبة ليا هاد الفيميل دو 7 كتبقى خاسرة مع 5 و 8 و 10. نشوفو المزايا وخصائص نتاعها في لوتوستار. هنا 2850 2875 2850 2100 دايرة واحد 5e. 2700 5e. pour moi صراحة هاد 6 غادي ناخدو لكم كطوكار. le numéro 6 هنا كطوكار. بالنسبة للطواكر اللي غناخد لكم غدا راه لاباس تقدروا تاخدوها من بين فافوري و اوتسايدر. بالنسبة للطوكار اتونسيون
فيهم الشك شويه. اي ما يكونوش عندنا بزاف ديال النوامر، غنحاولو نعطيوكم واحد 8 في كل شي كاع لي فيهم شويه الريحه. Et on continue avec le numéro 7, c'est Electra des Viviers. Donc, l'entraîneur Roy Lequier, l'entraîneur Lewa Brani, femelle de 7 ans, déféré de 4, troisième, premier, distancé premier, quatrième في la musique نتاعو, troisième, premier. Donc, femelle كتعشق دير لا ريفي نتاعها صراحة. مي كما كتبت لكم هنا راه عودة ديال 2875 متر، كتبقى ضربة 6 وضربة 9. دونك اتونسيون نتوما اتونسيون منا غناخدها لكم هنا حدا 6 كطوكار. دونك لو نيميرو 7 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 8. Donc c'est Equinox. عود مال de 7 ans معروف. Il n'est pas déféré, toujours ما كيمشيش مديفيري. L'entraîneur Bruno, le driver Mathieu Abrevard. Donc premier, deuxième, troisième, sixième et cinquième في la musique نتاعو. toujours كيبلاصي كيما كنشوفو كيدير tous les distances. دونك 2175 متر خسر مع 3 و5، 2850 ضرب 3. بور موا صراحة هاد لو نيميرو 8 سي ان اوتسايدر، غناخدو لكم هنا ك اوتسايدر، ما تقدرش تقتلو في خطرة. Et on continue avec le numéro 9, c'est Devin de Navarre. Donc l'entraîneur Hachin, le driver les bourgeois, déféré intérieur, femelle de 8 ans, 5e 0 6e 8e 0 6e 5e 2e في لا ميزيك نتاعو. صراحة النمرة 9 كتمشي شوية صعيبة في لوطوستار. هنا اللي لقيت عليها 2875 متر خاسرة مع 6 و 7. دونك بور موا غدا غادي نضحي بها، سي مور. Et on continue avec le numéro 10, c'est Y-Roll. Donc, déféré postérieur, on garde 8 ans. L'entraîneur Nescan, le driver Alan Lamy, 8e distancé, 0, 3e, 2e, 6e et 4e في la musique نتاعو. صراحة هاد العود ما بيش، كيبقى ضارب 6 و خاسر مع 5. نشوفو هاد الغلبة اللي غلب 6 هنايا شحال كانت المسافة نتاعو. هنا 2100 خسر مع إلينا دي كواترو، دونك ديستانسا. هنا كتأكد لينا إلينا بأنها أحسن منو، وهنا كيبقى اضرب 6 2100. مي بور موا صراحة لو نيميرو 10 توجو راكم عارفين ما كنعولش عليه في لوطوستار وكنقتلو، صافي الا كان شي عاود نيت لي صحيح. دونك لو نيميرو 10 سي مور pour moi. Et on continue avec le numéro 11, c'est Staro Evileg. Donc l'entraîneur Kuiper, le driver Matteo Motti, on garde 10 ans, Sharif, déféré intérieur, 0, mbat la rentrée, 6e, 2e, 1er, 5e. Donc pour moi le 11 2825 متر كما كنشوفو كيبقى رابح الكاط بوحدو، مي ما كافياش هاد الكورسة وباقي ما رجعش لا فورم ديالو. يلا داير كورسة وحدة في هاد 2021 من بعد لا رونطري، دونك سي مور. Et on continue notre quinté et terminé avec le numéro 12 اللي كيبقى العود الاخر عندنا، سي جاكو زاز. L'entraîneur Jean-Michel Bazer, le driver Philippe Degarde, on garde de 9 ans. Donc عنده premier distancé 9e وقبل لا رونطري عنده premier deuxième في لا ميزيك نتاعو. دونك عاود ديال البازير عطيه فيليب دوغارد، كنظن جاي براني على هاد الكاتيجوري ديال الكينتين تاع غدا، كيبقى ما خاسر مع حتى شي واحد. ميم
2700 2150 2700 2700 2550 1850. ميم التيران ديال الفانسن كما كنشوفو راه عمرو دار فيه واحد لاكورس بلاتي نرجعو لها بانت ليا هنايا بلاتي ها هي باري فانسن مي كانت في 2700 مع واحد الكاتيجوري اللي هي مجهدة عليه. دونك بور موا غدا واخا مديوش البازار غادي ناخدو ليكم ك فافوري لو نيميرو 12 سي ان فافوري. هكا غادي نكونو الاخوان ختمنا الكينتي ديالنا وساليناه ب8 د النويمرات بين فافوري اوتسايدر اي طوكاري اتونسيون. دونك خدينا كفافوري 12 5 كاوتسايدر 8 4 3 كطوكار 7 6 في اتونسيون الواحد. Donc pour les étrangers, à la côté favori c'est 12 5, à la côté outsider c'est 8 4 3, à la côté tokar c'est 7 6 et attention toujours le numéro 1. كان معكم جروب اونلي كينتي فيب اللي كيعطيكم كينتي من الورا كينتي. الى عجباتكم هاد طريقه الخدمه بحال هكا ورقه والسيلو ما تنساوش لي لايك الفيديو ديالنا باش نبقاو نستعملوها بزاف. الا طلعتوا لي لايك غنرجعوا للطريقه القديمه. الا كانوا لي لايك قل من الفيديوهات اللي قبل نبقاو في الشرح ديالنا القديم وما نتخلاوش عليه وما نبدلوش. دونك ما تنساوش تبارطاجيو مع الاخوان ديالكم. بون شونس اتوس. كنقدر نتمنى كلشي يتخلص معايا غدا. اللي باقي ما كليك على لا توش ابوني كليكي على لا توش ابوني وفعل الجرس. والله يعاونكم الاخوان ومبروك عيدكم.